او رجب بٹ دے حوالے نال کہ او اوندے بھانجی دی تھئی ہے، مطلب عقیقہ کیتے نے، یعنی کہ خیرات کیتے نے، تاں اوں خیرات دے اتے، اوں عقیقے دے اتے، اوں مطلب ہے کہ ہک قوال۔ ماحول تے ٹاپ کلاس بݨیا کھڑے ہیں سوتر۔ ماحول ہے آخری ہے۔ موسم زبردست ہے۔ سویرے سویرے ویور بارش تھئی ہے، ماشاءاللہ خوشگوار موسم بݨیا کھڑے، ٹھڈا ٹھار، گرمی دی کوئی ڳالھ ہی کائنی، اور ہلکی ہلکی ہوا چلی کھڑی، سوتر انجوائے کرنا کھڑے چھت دے اتے آ۔ موسم کیویں ہے؟ موسم ہے کوئی؟ اچھا۔ اندروں ونڄ ٻہو تاں تروشا وہݨ پئے۔ سویرے صاحب فوڈ منو ونڄݨ دی ضرورت ہے کوئی؟ کائے نا، اڄ تے کائے نہیں، سویرے ݙیکھیں والا تماشا۔ او خیر یار، ہک ݙینہہ واسطے تساں چس چا گھنو۔ اوہ 16 تک تقریباً موسم دے ݙسیے نے کہ 16 تاریخ تک یعنی کہ بارش، اندھاریاں، یہ وہ چیزاں آ ویسن۔ کیا کدا؟ سولر پلیٹ والا پاسے۔ سولر پلیٹاں؟ ہاں، ماحول بݨیا پیا۔ شہر دا ماحول والی میں ہوندا ہے۔ ٹاور شاور تے نظام تے بدل بݨے ودن تقریباً سویرے دے، یعنی کہ ہلکی ہلکی بارش تقریباً رات دے 3 بجے سٹارٹ تھئی ہے۔ حالی تک بھی مطلب ہے، یعنی کہ موسم تقریباً کجھ دیر پہلے رکی ہے تے اوندے بعد ہݨ بعد وچ بھی آ سڳدی ہے بارش، کوئی پتہ کائنی۔ ویور ہݨ موسم چیک کرو ماشاءاللہ۔ او جیڑھا میں تہاکوں پہلے موسم ݙکھایا نا، جیڑھلے میں چھت چڑھیا کھڑا ہمی، او ساݙے میر ہزار شہر دی ہے، یعنی کہ شہر دے چاروں طرف او میں تہاکوں ݙکھایا ہمی۔ اے ہݨ میں اپݨے گھر آکھݨے، نیو مکان سارے بݨدے پن، تے انہاں دی چھت چڑھ تے میں مطلب تہاکوں ویو ݙکھویندا پیاں۔ اور ماشاءاللہ ٻہوں اچھا موسم بݨیا کھڑے، اچھے اچھے پیارے پیارے بدل بݨے۔ اچھا، ویور میں ہک نا تہاݙے نال ڳالھ ہک شیئر کرݨا چاہساں، مین ڳالھ، اہم ڳالھ۔ او کیڑھی ڳالھ؟ او رجب بٹ they حوالے نال۔ رجب بٹ جیڑھا یوٹیوبر تساں ݙٹھا ہوسی پہلے، او مطلب ہے او ریسلنگ کریندے ہن۔ ریسلنگ یعنی کہ جیڑھی مکے والی ہوندی ہے۔ تاں اڄ کل انہاں تے ٻہوں مطلب کیس چلدے پن۔ کیس کیڑھی چیز دے ہن؟ مطلب ہے ہر آئے روز انہاں تے کوئی نہ کوئی کیس چل ویندے، ڈفرنٹ کیس ہن۔ ہݨ انہاں تے جیڑھا اہم مطلب ہݨ جیڑھا اڄ کل چلدا پیا او کیا ہے کہ او اوندے بھانجی دی تھئی ہے، مطلب عقیقہ کیتے نے، یعنی کہ خیرات کیتے نے۔ تاں اوں خیرات دے اتے، اوں عقیقے دے اتے، اوں مطلب ہے کہ ہک قوال سݙوائے۔ قوال سݙوا تے نا ولا اوں اتے مطلب ہے کہ پیسے، نوٹ شوٹ، اے چیز یعنی کہ ویلاں شیلاں جیویں ݙی ونڄن، مطلب نوٹ شوٹ سٹے نے۔ تے اوندے وچ اوندے کجھ دوست وی ہن، مطلب ٻئے دوستیں کوں انوائٹ کیتی کھڑا ہا۔ تے کجھ یوٹیوبر آئے ودے ہن تے انہیں مطلب پیسے دی نمائش جو کیتی ہے، پیسہ سٹے، خوشی کیتی ہے انہوں نے، لیکن ایں چیز کوں تنقید بݨایا ڳیا ہے۔ ہر بندے ایں چیز تے تنقید کیتی ہے، انہیں آکھیا کہ اے چیز غلط ہے، اے کیوں کریندے؟ اور اوندے خلاف لوگ ویڈیو بݨاوݨ پئے ڳئن، او کلپ کٹ کٹ تے سوشل میڈیا تے سٹݨ پئے ڳئن۔ تے یار ݙیکھو نا، ہر بندے دی اپݨی لائف ہے، اپݨا پیسہ ہے، اور ہر بندے دی اپݨی مرضی ہے، لیکن ایں چیز کوں تنقید نہیں بݨاوݨا چاہیدا، ایں چیز کوں نشانہ، ٹارگٹ نہیں بݨاوݨا چاہیدا کہ ہک انسان دی اپݨی لائف اپݨی مرضی نال جیندا پیا، اوندے کولے پیسہ، اللہ پاک کوں شہرت ݙتی ہے، عزت ݙتی ہے، پیسہ ݙتا ہے، اور اوندے بعد او چاہے مطلب خرچ کرے، کہیں غریبیں کوں ݙیوے، آپ کھاوے، جو کرے یار، مطلب کہیں دا کوئی حق کائنی کہ ہن تے کوئی اونکوں ٹارگٹ کرن یا مطلب ہن تے کوئی اوندی عزت تے کوئی ڳالھ کرن۔ اور اوں بیچارے دے اتے کیا کیتے نے، مطلب کیس بݨا تے اونکوں مطلب کورٹ پیش کر ݙتے نے۔ یار تساں مطلب انہاں تے کیس بݨائے وے، اونکوں کورٹ پیش کیتے وے، اونکوں سزا ݙیندے ودے وے، اونکوں پریشان کیتی ودے، تہاکوں کیا ملسی؟ ہک اوندی اپݨی لائف ہے۔ رجب بٹ ہک ٻہوں اچھا انسان ہے۔ میں حالانکہ اوندیاں ویڈیو ݙیہدا رہندا، میں پہلے کینا ڄاݨدا ہاں، میں جݙاں دا مطلب سوشل میڈیا چ آیا، میں خود ایکٹیو تھیاں تے میں اوندیاں ویڈیو ݙیکھݨ پیاں تے میں مطلب اونکوں ڄاݨدا ہاں سوشل میڈیا دے حوالے نال۔ ہک او ٻہوں نائس انسان ہے، اچھا انسان ہے۔ کم چیک کرو، اے کیا کیتی کھڑے وے؟ او رشکہ سدھا کھڑا تے بندہ لہا سڳدے نا۔ اے تے کوئی طریقہ کائنی، تساں رشکے کوں چا تے مطلب ریت لہیندے پیو۔ سدھا کھڑا ہووے، اونویں چا سٹو آ بس۔ رجب بٹ، مان ڈوگر اور حیدر شاہ، اے ہک اپݨی کمپنی بݨی ودن، اچھے ہک فرینڈ بݨے ودن، بھائی بݨے ودن، اور انہاں ریلیشن ٻہوں اچھا ہے ماشاءاللہ۔ او اے خوشی کریندن، دوستیں کوں سݙیندن، ہلا گلا کریندن، انٹرٹین کریندن لوگیں کوں، خود انٹرٹین تھیندن۔ تاں ایندے وچ اے تے کائنی کہ ہوں کوں ٹارگٹ بندہ بݨا ݙیوے، انہوں تے مطلب پوائنٹ بازیاں یا انہوں تے کیس وغیرہ کرا تے ہوں کوں ڈھکاوݨ ٻدھاوݨ دے سلسلے پہنچ ونڄے۔ اے چیز نہیں زیب ݙیندی یار۔ اے کوئی غلط کم تے کائنی کریندا ودا۔ ہک پیسہ ہے، اوں پیسے دی نمائش چا کیتی ہے، پیسہ سٹے سی، او جرم بݨ ڳئے، او اپݨی بھانجی دی خوشی کیتی سی۔ یار، ساݙی تہاݙی اولاد تھی وجہ، بھانجی تھی وجہ، بھانجا بھتیجا، تے ہک کتنا انسان کوں خوشی تھیندی ہے۔ اگر ہوں خوشی کیتی وی ہے، تے حق نہیں بݨدا باقی نا کہ انہاں تے کیس کرن، اونکوں تنقید کرن کہ رجب بٹ کیوں کرن۔ تقریباً جیڑھا موسم بݨیا کھڑنا، اے کجھ ٹائم تک بارش آ وی سڳدی ہے۔ ݙیکھو نا، تہاکوں نظر آندے پئے ہوسن، پیارے پیارے بدل بݨے کھڑن، ہلکی ہلکی ہوا چلی کھڑی، ہوا دا شور وی آندا پیا ہوسی۔ ہݨ اتھوں کلیئر نظر آندے پن بدل، بہت خوبصورت ہن ماشاءاللہ۔